اڃا ورا سگهيل ۾ ٿي ويا. هو ڏسو اڃا نيال. ڇا آهي ڇا آهي؟ ڇا آهي؟ بابا گاهه کڻي ٿو وڃان، گهر ۾ اٽو ناهي. اري ڪنهن جون ٻڪريون، ڪنهن جون مينهون وڃي کپائي ته مان ڪلو اٽي جو ته ايندو. ڪلو اٽي جو منهن مان ڪڍندي آئون صبح ساڻ گاهه ڪڍي ڪڍي منهنجا بيک نڪري ويا، تون گاهه منهنجو کڻي پيو وڃين. اڙي منهنجي پيڪ نڪري وئي آ، صبح سان بيٺو آهيان، ڪير ته مال اڇلائي کڻان. يار پوء منهنجو تنهنجو ڪنڌ ۾ پيو نه، ٻيو ڪو وڃي چاڙ مڙان، هو پاڻ پريشان لڳو پيو آ يار. اڙي الله کي مڃ، ڇڏ بابا. يار ائين نه ڪر، ائين ڪيئن خدا کي مڃ، خدا کي مڃ، ائين نه اري بابا يار ٻچا بک تي ويٺا آهن يار. ٻچا منهنجو ڪٽو ڪيو ويندي يار، قرآن کي مڃ، ڇڏيان يار ان کي يار ان جو آ ڇا؟ نه ڪر، باقي ڪنهن جو آ؟ او بابا تنهنجو وڃان ناهي. سڪي وٺڻ، تون ڪٽي ڪلو ڏنو. نالو لکيل آ تنهنجو؟ ٻيو نالو ڪو لڳي ڪٿي آ نالو لکيل؟ گاهه کي اٿاريو آ، مائي جا ستو پيو هوس، اٿاريو ٿي وڃي گاهه ڪري آ، گاهه ڪري آيو آ، وڃي مان هتي آيو اڇلي ڪٽيو منهنجو سگريٽ وٺي اچان، تو وري جلدي ۾ ڪلو ڏنو وري. اڙي صبح سان منهنجي مائي پادرڻي موڪليان ڪلو اٽي جو وٺي آ، آئون به نم جي پويان تاڙ ۾ بيٺو آهيان، ڪير اچي ڪلو. توکي ڪٽو منهنجو مليو هو يا؟ اڙي تنهنجو ملي يا ڪنهن جو به ملي، ڪو تنهنجو نالو ته ڪانهي لکيل نه بابا، هي گاهه منهنجو آ، هو گاهه آهي، صبح گاهه. اڙي خدا کي مڃ، ڇڏ يار. اڙي بابا ڇڏ کي هن کي. اڙي خون. اڙي صبح سان نم جي هيٺان بيٺو آهيان، صبح سان. پڪڙ پڪڙ ڀر مان ويندم آڱر ۾. اري گاهه تون ڪنهن به وڃ. شابس ته يار. اري اري اوئي مالي لاهوتي ڇا ڇا هڪڙو منٽ هڪڙو شرم ڪيو، مان دنيا ستي پئي آ بنا توهان کي جيڪو. هڪڙو منٽ ڳالهه ته ٻڌ بابا، چپ ڪر، ڪجهه خيال ڪيو، پاڙي جو ننڊ مان اٿي آهيان مهل، توهان جو پاڙي ۾ گوڙ لڳو پيو آ، سڀني کي ڊسٽرب ڪري ڇڏيو اٿو، ڇا مسئلو آ توهان جو؟ اهو آ بابا، هو گاهه ڪري آهي هتي، گاهه اڇليس. گاهه تنهنجو آ؟ ها، ۽ هو مون چيو سگريٽ وٺي اچان، ها، سگريٽ وٺڻ ويم ته هي وري ڪلهو ڏئي گاهه منهنجو کنيو پيو وڃي. بابا اها ڳالهه سچي آ. انهي جو مون انهي کي اڇلائيندي ڪانه ڏٺو. نه ڏس ڳالهه ٻڌ، تون مون کي الائي ڪهڙي حساب جو ماڻهو ٿو لڳين، 100 روپيو مان توکي ڏيان ٿو 100، ڳالهه ڪر سچي، هي گاهه ڪنهن جو آ؟ هن جو آ نه؟ هل ڀاء انهي جو ئي آ، تو ڪلو ڪلو اٽي آ پئسا ڏي. اڙي اهو مسئلو آ نه، تان بابا تون ڪٽو کڻي وڃ، تون بابا جيڪو آ هل هوڏي ويهه، ڪير مڙسي ويهه. هل بابا. ناظرين هاڻي ڳالهه اها آهي جو توهان پاڻ حالات ڏسو ٿا ته معاشري جا حالات ڪهڙا آهن. هڪڙي خسيس گاهه جي ڪٽي تي هن ڦڪرايو جهڙو آهي، هن کي ڪو مائي پادر هنيا آهن صبح ساڻ ته هو ڪلو اٽو وٺي آ، ان کان مزوري پڄي ڪونه ٿي، هو وڻ جي هيٺان لڪي ڪٽو کڻي کپائي گهر جو اٽو ويو پورو ڪري. هن گاهه واري کي پيء پادر هڻي موڪليو آ ته گاهه ڪري آ. هاڻي ڳالهه اها آهي جو گاهن تي به جهيڙا پيا ٿا هلن ۽ چوري ته پوء جيڪي وڏيون شيون آهن اهي انهن کي چوري ڪندي ماڻهن کي ڪهڙي لڄي ٿيندي. سو چوڻ جو مطلب گاهه تي ئي جهيڙا آهن ته حڪمرانن کي اهو عرض ٿو ڪيو وڃي ته ڪم سي ڪم اٽو ته سستو ڪيو جو ڦڪرا ڦڪرا وٺن.